نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو یس نماز پابندی کری تمس رب کائنات 5 انعامات عطا کران. کس 5 انعامات تمس رب کائنات عطا کران یس 5 وقتن نمازن ہز پابندی کری. فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم من حافظ على الصلاة یس 5 نمازن ہز پابندی کری اکرمہ اللہ تعالی ب5 خصال 5 انعامات رب کائنات عطا کران. گوڑنکی فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم یرفع عنہ ضیق العیش دنیا چھ زندگی اندر چھس رب کائنات تنگی دور کران. یس بند نماز ہز پابندی کران اللہ رب العزت چھ تنگی دور کران. دویم چیز فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم وعذاب القبر یل دنیا نیری اللہ رب العزت چس قبر ہن عذاب نش نجات دویم چیز. تریم چیز فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم ویعطیہ اللہ کتابہ بیمینہ پگہ دیس نام اعمال دشمس اتھس کیت پگہ دیس نام اعمال دشمس اتھس کیت. نمبر 4 فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم ویمر علی الصراط کالبرق پگہ گس پرسلاتس تت پٹ پار یت پٹ وزمل چمکا یت پٹ کرستار ذات ذوالجلال حضرت اللہ پرسلاتس. پونچم چیز فرموک ویدخل الجنت بغیر حساب اللہ رب العزت ترائس بغیر حساب و کتاب جنتس یس نمازن ہز پابندی کری یم 5 چیز کرس عطا ذات ذوالجلال حضرت اللہ.